متعجل متعجل اه لكن ليه ساعه نمو تلك بابا اهو بابا هم بعد اللي بتني وانت تلعب بادل عشان انت تروح ده هاجي يا بابا هاي قول لنا بعد دي আরো শানো কাটি খেনে ছাড়ো বাপ মার আদি খেনে ভটি হাতে যে মহা কাইতে না মুরো بير بيتي تعالوا يا جماعه بير نكالي شي بلي هذا كاتي ده مهلا ها فيرا اهون بولي شلو بلا كام كرو كي جيتو جا خاشكو ها اپن كام جا هاك بودھی کے بھیا کی ہرا گل کے ختم بھاگ یو ہمرا لا بڑ بودھی ہے ہمرا لا وچے بودھی ہے ہاک کلا سن ہے بیس بودھی ہمرا بھاجا یہ اپ کا غلطی کل کے اوپر مار گئی ہے ایک دو تھپڑ دیتی ہے لپڑ تھپڑ متا متا مارنے تیکن مارنے ملے دیکھو تو نا کاکا کین مار مار لگے تے تھوڑا موت دے نہ ہے اکھے موت نہیں تے اوکرا سکے ہگے بھائی تو پہلے سے نکلا دے بھائی کرتے چھاتی ہاں لوگ نک کہتے ہیں نا متا متا کے لوگ ہمرا کچھو کہو ہمرا اکھن جزائے جے ناس بھالیا ہمرا خون آگ پھیکنے شریر میں تہی جا کے گاؤں میں برکائی کھولا تا اے اپنے بھائی کھول با ہاں اے دینے تے کدی اہی جا کے برکا بھاگ لیے بات کو بوجھل کرو کپڑا دیا پتہ کہنے مارے جے چاچے او قربا ہو ہم سب بال گوپال آدمی بیئر دارو پیے چھ تے کہتا ہے الجی الزام لگو بول بیئر پیے دارو رے تو تا کی کی نہ کر گیا سویا گوٹی جمع چلے او قربا جتے جھوٹ بازی دے گنا او حالی گھر میں جا تاس پتیا جے کھیلت رہی چھ ہمرا کی پتہ نہیں ہے تورا سب کے بارے میں مجھ سے بات کر کے ہمرا کام کنی ائی نہیں جگہ ایک بار مارے تھے نا بار بیسی بوجھے اپنے اپ کے شاعر گوٹا آدمی کے بیساب بھر بھر آدمی کے الٹے گرا تھا تیر ہاں بار ہر جانا کھیل کے تو تیر دیتی ہے نا اما کون چور میں بیٹا کا مارے کیا ہے نا مار کیا بڑا اگین مار مارنے سے دیکھو تے کا بو ہر دنا سے تیار کیا علاج کر دے ہمرا نظر کے سودا میں سلا جانا کے فرمائش نہیں دیا اے بابو کا کھیل کھائچا لگ گیا کھن کے چنڈا جگہ جانا کیا مار جگہ مر بیٹا جنل کن جس تینا چار آدمی کو بیٹھ جانا چاہیے آدمی کے پیسٹول آدمی کے بیٹھ با اے پورے پیسٹول آدمی کے بیٹھ با کے جانا جے کھانے کے دے سے کھا لے چل جا دکھا دے جے خرچہ نے ایک راستے پھر بھی نہیں تو پھر کا ہمیں لگا گل چھ چل چل ہم پورا نہ گل چھ لا ترم پی کے ونا نہیں بٹیو نا جاؤ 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 ہمرا وتے اتھی نے دیا بوجی کتے کہاں کا دھان چلے یہ کو پاو ہتے ایک پوا دیکھو گے تے کھیت میں جا کے کی چھتی بھال ہے एक पुआ धान के बात है सब कल के से कोना जरूरी छे वे हां सब के चाहिए मार देने है देना वे हां सब का सके जम्मा भनक हम सुन लेली सब दिया ओकरे सब अबे जा आहा और का सके चल हा बुढ़ा का ये स्पीकर में मुद्दा दिया देबे जा जा ए मूर्ख आदमी कहे तू को रुपया दे दिया तू को बुझ नहीं दिया हां हां सर सर भजबार सब रा बुझ ले के काम नहीं है बड़ी सार बुढ़ियार भगा लगन ने सार सब के धोलाल त जम्मा चाय टोल के धीर पुतन सब डराल रहते कि गूगल के खेत में पैसा है त इल्जाम होई छे यहां पता कते सोच भ जते निकले छे खेती